أهلا بكم أصدقائي في درس جديد من دروس تعلم قواعد اللغة الفرنسية مع الشرح باللغة العربية. في هذا الدرس سنتعرف على les verbes auxiliaires الأفعال المساعدة. وأول فعل من الأفعال المساعدة الذي سنتعرف عليه هو le verbe être. على أن نتعرف على le verbe avoir في الدرس القادم. أول شيء أصدقائي يجب أن نتعرف عليه هو ما هي les verbes auxiliaires. ما الذي نقصده ب les verbes auxiliaires. On appelle verbes auxiliaires ceux qui perdent tout ou partie de leur signification et servent à former les temps composés des autres verbes auxiliaires de temps. On appelle verbes auxiliaires نسمي الأفعال المساعدة ceux qui perdent tout ou partie de leur signification هي التي تفقد كل أو جزءا من معناها leur signification et servent وتستعمل à former les temps composés des autres verbes وتستعمل لتشكيل الأزمنة المركبة les temps composés des autres verbes للأفعال الأخرى. إذن باختصار أصدقائي الأفعال المساعدة les verbes auxiliaires هي تلك الأفعال التي تفقد جزءا أو كل معناها من أجل أن نستعملها كأفعال مساعدة لتصريف الأزمنة المركبة les temps composés للأفعال الأخرى. وتكملة للتعريف en français في اللغة الفرنسية il existe deux auxiliaires. في اللغة الفرنسية يوجد فعلين مساعدين être et avoir. فعل الكون الكينونة être وفعل الملكية avoir. être و avoir يستعملان كأفعال مساعدة في اللغة الفرنسية. Tous deux pouvant être utilisés tantôt comme verbe à part entière tantôt comme auxiliaire. هذين الفعلين يمكن أن نستعملهما مرة كفعلين عاديين كفعلين كاملين verbe à part entière كفعل عادي كأي فعل آخر ويمكن أن نستعملهما كأوكسيليار كفعل مساعد comme auxiliaire. وأعطيكم أمثلة Je pense donc je suis. هذه الجملة هي للفيلسوف ديكارت يقول Je pense donc je suis. أنا أفكر إذن أنا موجود. إذن هنا le verbe être استعمل كفعل عادي كأي فعل. لكن بالنسبة لهذه الجملة Nous sommes partis de bonne heure. ذهبنا مبكرا de bonne heure. Nous sommes partis de bonne heure. هنا le verbe être استعمل لتصريف le verbe partir في زمن le passé composé. Le passé composé هو من بين الأزمنة المركبة les temps composés. إذن هنا le verbe être هو فعل مساعد verbe auxiliaire. لماذا هو verbe auxiliaire؟ لأنه ساهم في تصريف فعل آخر في زمن مركب. هذا الفعل هو partir. والفعل partir عندما نريد تصريفه في زمن من الأزمنة المركبة نستعمل معه l'auxiliaire être. أعطيكم مثالا آخر على le verbe avoir. Elle a une jolie robe rouge. لديها فستان أحمر جميل. إذن هنا كما ترون le verbe avoir استعمل كفعل. لماذا؟ لأن le verbe avoir هنا عنده معنى امتلك. لديها أو لها تمتلك فستانا أحمر جميل. في المثال الثاني J'ai collectionné les timbres. جمعت الطوابع البريدية. هنا le verbe avoir استعمل كauxiliaire كفعل مساعد. ساعد le verbe collectionner في التصريف في زمن le passé composé وهو كما قلنا زمن من الأزمنة المركبة.
إذن باختصار les verbes être et avoir هما فعلين يمكن أن يستعملا كأفعال عادية كباقي الأفعال، كما يمكن أن نستعملهما كأوكسيليير comme auxiliaire كأفعال مساعدة. قلنا في هذا الدرس أصدقائي سنتعرف على l'auxiliaire être. Avant de l'employer comme auxiliaire قبل استعماله كفعل مساعد il faut savoir que le verbe être يجب أن نعلم أن الفعل être possède une signification propre لديه معنى خاص معناه الخاص pour exprimer un état من أجل التعبير عن حالة liaison de l'attribut au sujet. Le verbe être يستعمل كرابط ما بين l'attribut والفاعل، وسنرى مثالا على كيفية الربط ما بين l'attribut و le sujet باستعمال le verbe être. Ou encore lorsqu'il signifie أو حتى عندما يعني se passer, exister, aller, se trouver, appartenir, etc. أو حتى عندما يعني معنى هذه الأفعال. يمكن للفعل être أن يأخذ معنى se passer يحدث، exister يوجد، aller يذهب، se trouver يوجد، appartenir ينتمي إلى غير ذلك من الأفعال. إذن أصدقائي يجب الانتباه جيدا إلى هذه الجزئية. أولا يجب أن نعلم أن le verbe être يمتلك معنى خاص به والذي يعني حالة عندما يربط ما بين l'attribut و le sujet. وكمثال جمال est intelligent. جمال هو ذكي. لدينا جمال le sujet الفاعل، ولدينا كذلك intelligent وهو attribut هو adjectif يلعب دور attribut du sujet والذي هو جمال. والرابط ما بين الفاعل والattribut هو le verbe être والذي يعني حالة. ما هي حالة جمال؟ ما هي صفة جمال؟ جمال هو ذكي. جمال est intelligent. هذا من جهة. من جهة أخرى يمكن للفعل être le verbe être أن يحمل معنى بعض الأفعال مثل se passer, exister, aller, se trouver, appartenir إلى غير ذلك. وكمثال la maison est à mon père. La maison est à mon père. المنزل لوالدي. هذا المنزل هو لوالدي. إذن هنا le verbe être يحمل معنى في ملكيتي ينتمي. La maison appartient à mon père. La maison appartient à mon père. المنزل ينتمي أو في ملكية أبي. إذن هنا le verbe être يحمل معنى le verbe appartenir. إذن هنا في مجمل هذه الحالات التي رأيناها le verbe être يستعمل كفعل كأي فعل عادي. في باقي هذا الدرس سنرى استعمالات le verbe être كفعل مساعد comme auxiliaire. السؤال الذي سنجيب عليه الآن كيف le verbe être أن يستعمل كفعل مساعد comme auxiliaire. هناك عدة حالات نستعمل فيها le verbe être comme auxiliaire. الحالة الأولى l'auxiliaire être sert à conjuguer. الفعل المساعد être يستعمل لتصريف les verbes passifs dans tout leur temps. الأفعال المبنية للمجهول في جميع أزمنتها. الأفعال المبنية للمجهول في جميع أزمنتها. أقصر عليكم لمعرفة المبني للمعلوم والمبني للمجهول la voix active et la voix passive. أقصر عليكم أن تزوروا هذا الرابط. هنا ستجدون درسا شاملا على كيفية التحويل من la voix active المبني للمعلوم إلى la voix passive المبني للمجهول. إذن هنا l'auxiliaire être يستعمل لتصريف الأفعال في المبني للمجهول la voix passive. وكمثال la voiture est réparée par le mécanicien. La voiture est réparée par le mécanicien. أي تم إصلاح السيارة من طرف الميكانيكي. هنا هذه الجملة هي في المبني للمجهول و le verbe être هنا صرف في le présent.
للاطلاع أصدقائي كما قلت لكم على ما هو المبني للمعلوم والمبني للمجهول la voix active et la voix passive أدعوكم أن تزوروا الرابط الموجود أسفل الفيديو. الاستعمال الثاني للauxiliaire être il est l'auxiliaire des temps composés de tous les verbes pronominaux. Il est l'auxiliaire des temps composés de tous les verbes pronominaux. إذن هو الفعل المساعد في جميع الأزمنة المركبة لجميع الأفعال الضميرية. ولقد رأينا في الدرس السابق ما هي الأفعال الضميرية les verbes pronominaux. عند تصريف الأفعال الضميرية في جميع الأزمنة المركبة نستعمل l'auxiliaire être. وكمثال Elle s'est souvenue de cet homme. Elle s'est souvenue de cet homme. هي تذكرت هذا الرجل. هنا le verbe se souvenir وهو من الأفعال الضميرية صرف مع l'auxiliaire être باستعمال l'auxiliaire être في زمن الماضي المركب le passé composé. مثال آخر Le ciel s'est assombri très rapidement. Le ciel s'est assombri très rapidement. أظلمت السماء بسرعة كبيرة. هنا le verbe s'assombrir. s'assombrir أظلم أو اسود هو من بين الأفعال الضميرية لذلك صرف باستعمال l'auxiliaire être في هذا الزمن المركب. أقدم لكم مثال آخر Nous nous sommes rencontrés hier. Nous nous sommes rencontrés hier. التقينا البارحة. هنا كذلك le verbe se rencontrer هو verbe pronominal في هذه الحالة استعملنا معه l'auxiliaire être من أجل تصريفه في زمن الماضي المركب le passé composé. ومع استعمال آخر l'auxiliaire être l'auxiliaire être sert à conjuguer يستعمل l'auxiliaire être لتصريف les temps composés الأزمنة المركبة de quelques verbes لبعض الأفعال intransitifs اللازمة التي لا تحتاج إلى مفعول به مباشر أو غير مباشر exprimant والتي تعبر pour la plupart في معظم الحالات un mouvement حركة ou un changement d'état أو تغيير في الحالة. هناك عدة أفعال عددها محدود 14 فعلا مع مشتقاتها تعبر عن حركة أو تغيير في الحالة. عند تصريفها كلها في زمن مركب نستعمل l'auxiliaire être. وكمثال على هذه الأفعال aller ذهب arriver وصل décéder مات devenir أصبح échoir سقط entrer دخل sortir خرج mourir مات naître ولد partir ذهب rester بقي retourner عاد tomber سقط venir أتى إلى غير ذلك من هذه الأفعال. للتعرف أكثر أصدقائي على هذه الأفعال التي نصرفها مع l'auxiliaire être في الأزمنة المركبة يمكنكم زيارة هذا الرابط هنا أو الاطلاع على صندوق الوصف أسفل الفيديو. وكمثال على هذه الأفعال Il est parti ce matin. Il est parti ce matin. ذهب هذا الصباح. لدينا هنا le verbe partir وهو من بين الأفعال التي نستعمل معها l'auxiliaire être عند تصريفها في زمن من الأزمنة المركبة. مثال آخر Elle est née en 2002. Elle est née en 2002. هي ولدت سنة 2002. هنا le verbe naître ولد يحتاج l'auxiliaire être لتصريفه في زمن من الأزمنة المركبة. Nous sommes entrés par la fenêtre. Nous sommes entrés par la fenêtre. دخلنا من خلال النافذة. هنا كذلك le verbe entrer يحتاج l'auxiliaire être من أجل تصريفه في زمن الماضي المركب. وهنا أقول عندما تكون هذه الأفعال intransitif أي لا تحتاج إلى مفعول به سواء مباشر أو غير مباشر. وفي الأخير أصدقائي أقترح عليكم تمرينا بسيطا. التمرين يقول Ajoutez l'auxiliaire être aux phrases suivantes. Ajoutez l'auxiliaire être
aux phrases suivantes. أي أضيف الفعل المساعد être للجمل التالية. هنا مجموعة من الجمل تحتاج للأوكسيليير être. إذا أصدقائي أوقفوا الفيديو، حاولوا حل التمرين، ستجدون تصحيحه بعد لحظات. هذا هو تصحيح التمرين الخاص بالدرس الثامن من هذه السلسلة. إلى هنا أصدقائي قد انتهى هذا الدرس، أتمنى أن تكونوا قد استفدتم. في الدرس القادم سنتعرف على l'auxiliaire avoir. كونوا في الموعد.